بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 11 رمضان شریف دی تاریخ ہے اڄ، 22 مارچ دی تاریخ ہے، 10 ہے چیتر دی تاریخ، ݙینہوار ہے جمعۃ المبارک دا۔ تساں ساریاں کوں جمعہ مبارک ہووے۔ گزارش کراں کہ رمضان شریف دے ترائے عشرے، پہلا ݙہاکا جیڑھا ہے، اونکوں آہدن عشرہ رحمت، اونکوں اساں گزار کھڑوں۔ اڄ دے بابرکت اور وݙے ݙینہہ کنے آغاز تھئے عشرہ مغفرت دا، یعنی بخشش دے عشرے دا۔ ایندے بعد جیڑھا عشرہ ہوسی، اونکوں آہدن جہنم دی بھا کنے نجات دا عشرہ۔ احتساب کرو اپݨا، اپݨا جائزہ گھنو کہ اساں رحمت کتنی گھن سڳیوں، اساں مغفرت کتنی گھنسوں۔ جے نصیب تھیا جیڑھا عشرہ دوزخ دی بھا کنے نجات دا ہے، کیا اساں اوندے وچ کامیاب تھی سڳسوں؟ پچھلے ہفتے کوں ݙیکھو چا، جیڑھیاں کمیاں کوتاہیاں رہ ڳئن، انہاں کوں دور چا کرو۔ او کمیاں کوتاہیاں دور کر کریں عشرہ مغفرت کوں گزارو، آپ کوں بشکوا ڳیوسے، ایہی وݙی کامیابی ہے۔ ٻی اے ڳالھ میکوں اکثر یاد آندی ہئی، لیکن بھل ویندی ہئی۔ اڄ میں او ضرور کریساں، میکوں یاد آئی کھڑی ہے۔ گزارش اے ہے کہ عبادت جیڑھی اے خشوع خضوع نال کرݨ دا ناں ہے۔ اور دینی معاملات دے وچ، عبادات دے سلسلے دے وچ تہاݙے ذہن وچ ہووے کوئی ابہام کہ پتہ نہیں اے کم ایں کرݨے، پتہ نہیں ایں کرݨے، اس قسم the situation they وچ ہووو تاں کݙاہیں شرم محسوس نہ کرائے کہیں صاحب علم کنے، کہیں ڄاݨݨ والے بندے کنے پچھݨ دے وچ۔ فرض کر گھنو، کوئی عبادت غلط طریقے دے نال کریندے رہ ڳیو تے کتنا افسوس تھیسی، جیڑھے مر کریں ڄلسوں، اتھاں منگسوں نیکیاں دا ثواب، او آکھسن، اے نیکیاں تے ریجیکٹ ہن تہاݙیاں، انہیں کوں ایں تاں نہ کرݨا ہا، ایں کرݨا ہا، تساں تاں غلط کریندے رہ ڳیو، ولا کیا بݨسی؟ کوئی شرم کائنی، کوئی عیب کائنی ایندے وچ۔ علم دے زمرے چ آندے، ڄاݨݨ، سکھݨ ہر انسان دا ماء دی جھولی کنوں گھن کے قبر تائیں حق ہے۔ پچھا کرو، تاکہ عبادات دی ادائیگی جیڑھی ہے، او اساں صحیح انداز دے وچ کر سڳوں اور انہیں دا کوئی فائدہ وی تھیوے سڳوں۔ الحمدللہ، ساݙا جیڑھا مذہب اسلام ہے، ایک انتہائی خوبصورت اور جمہوری مذہب ہے۔ کافی ساریاں ساکوں رعایات ݙتن اسلام نے۔ میں جیڑھی ڳالھ کریندا پیاں، اے انتہائی اہم ڳالھ ہے، اینکوں غور دے نال سݨسو۔ ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے اساں نماز پڑھدوں مسجد دے وچ باجماعت، ہک اساݙا امام مقرر ہوندے۔ اساں کیا ہوندوں؟ ہوندے مقتدی۔ مقتدی لفظ دا معنی ہے اقتدا کرݨ، پیروی کرݨ، جیویں او آکھے اوندا آکھیا منݨ۔ تے جیڑھے ویلے اساں کریندوں نماز دی نیت، اوندے وچ آہدوں پچھوں امام دے اللہ اکبر، اوں ویلے اساں اے اقرار کریندے پئے ہوندوں کہ امام صاحب جیویں آکھسی اساں اونویں کرݨا ہے۔ جیڑھے ویلے نماز شروع تھیندی ہے، امام صاحب تکبیر آہدن، اوں تکبیر کوں آکھیا ویندے تکبیر اولیٰ یا تکبیر تحریمہ۔ ایندے ثواب دے متعلق آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اگر وضاحت نال تہاکوں سمجھا ݙتا ونڄے تکبیر اولیٰ حاصل کرݨ دا کیا ثواب ہے، تساں سویرے والی نماز پڑھݨ دے وچ ہیں ݙر کنے کہ تکبیر اولیٰ رہ نہ ونڄے، تساں رات ساری جڳسو ٻیٹھے، مسجد وچ ٻیٹھے رہسو۔ یعنی اے اتنی فضیلت والی ڳالھ ہے۔ ہݨ جیویں میں آکھیا، ساݙا مذہب ساکوں رعایات ݙیندے۔ تساں مسجد نماز پڑھݨ ونڄݨی ہے، کہیں طریقے دے نال تہاکوں لیٹ تھی ڳئی ہے، تساں تھوڑا دیر نال ونڄ پہنچو، تہاکوں اپݨے مذہب نے رعایت ݙتی ہے کہ تساں پہلی رکعت اوندے امام صاحب دے رکوع وچوں سر اٹھاوݨ تک شامل تھی ڳیو، تہاݙی او رکعت ہی کاؤنٹ تھی ڳئی ہے۔ تکبیر اولیٰ دی فضیلت ہے جیڑھی، اوہی تہاکوں ݙے ݙتی ڳئی ہے۔ لیکن میں واضح کر ݙیواں، اے رعایت جیڑھی انہیں لوگیں واسطے ہے جیڑھے بفرض محال کہیں صورت دے وچ لیٹ تھی ڳئن۔ ہݨ آ ونڄو انہیں بندے دے واسطے جیڑھے بندے آلریڈی مسجد وچ موجود ہن، نماز دے واسطے صفاں ترتیب ݙیویندیاں پئن، امام صاحب اڳوں کھڑ ڳئن، انہیں تکبیر اولیٰ ادا کیتی ہے۔ اساں کیا کریندوں؟ ایݙے تاڑݨ پئے ویسوں، اوݙے تاڑݨ پئے ویسوں، اے ٻی شے کوں جوڑݨ پئے ویسوں، کپڑا رومالا ٹھیک کرݨ پئے ویسوں، پچھوں تے نگاہ مریسوں، او ٻیڑے ݙیکھسوں، او ٻیڑے ݙیکھسوں، مختلف ایکٹیویٹیز کریسوں کھڑے۔ تکبیر رہ ڳئی ہے، تکبیر اولیٰ اکھیج ڳئی ہے۔ حتیٰ کہ بعض اوقات امام صاحب قرأت شروع کیتی کھڑا ہوندے، بندے ہوں ویلے تکبیر آہدے پئے ہوندن۔ ہݨ انہاں دے مائنڈ کیا ہے؟ اساکوں اسلام نے رعایت ݙتی، اساں رل سڳدوں، ایں ویلے رل سڳدوں، ایں ویلے رل سڳدوں، ایون کہ رکوع کنوں تھوڑا جہاں پہلے ہی رل سڳدوں۔ لیکن اے رعایت انہیں واسطے وی جیڑھے لوگ کہیں مجبوری دے تحت لیٹ تھی ڳئن۔ جیڑھے اساں مسجد دے وچ پہلے کنے موجود ہوں، انہیں کوں فرض ہے امام کوں فالو کرݨ دا۔ اوں جیڑھے ویلے اللہ اکبر آکھے، تساں ہی اللہ اکبر ہوندے نال آکھ ݙیو۔ ٻی جیڑھی ڳالھ ہے، ضروری ڳالھ، او اے ہے کہ اساں امام کوں کیا کرݨے؟ فالو کرݨے، اوندی اقتدا کرݨی ہے۔ میں ٻہوں سارے بندیاں کوں ݙٹھے، جیڑھے امام صاحب کنوں یا اٻالے تھئے پوندن یا اوں کنوں پچھوں تھئے پوندن۔ امام صاحب آکھیے اللہ اکبر، او جیویں تہاکوں ݙس ڳیاں، ایݙے اوݙے تڑیسن کھڑے، تکبیر اولیٰ دے وچ شامل نہ تھیسن۔ اپݨی مرضی دے اتے جیڑھا ہے تکبیر پڑھسن۔ انہیں رکوع دے واسطے تکبیر پڑھی ہے، منہ وچوں الا نکلدا ودا ہوندے، اے رکوع تے ڳئے کھڑے ہوندن۔ یا منہ وچوں الا نکلدا پیا ہوندے، اے سدھے تھئے کھڑے ہوندن۔ یا سجدے دی حالت ہے، امام صاحب دا سر سجدے دے وچ ہے، اوں اتھا او ایویں الاوݨ وانگوں جو کیتے، مارکا اٹھی ٻیٹھے ہوندن۔ اے جیڑھا مقتدی دے فرائض ہن، تساں انہیں کنے روگردانی کریندے پیو۔ کیݙی اٻاہل ہے، یا امام کنے پہلے پئے اٹھدو یا امام کنے بعد پئے اٹھدو۔ ٻہوں سارے لوگ ایسے وی ہن جیڑھے امام صاحب کنے ٻہوں پچھوں جیڑھا ہے ٹردے پئے ہوندن۔ بندے اٹھی کھڑے تھی ویندن، تلاوت شروع تھی ویندی ہے، او بعد دے وچ اٹھدے ودے ہوندن۔ مکدی کوں مکاؤ ادا، اساں امام صاحب کوں فالو کرݨے۔ او جیڑھا کجھ آہدا آوے، اونویں کریندے آیا کرو۔ عبادت کوں سوہݨا بݨیسو، عبادت دے وچ چس آنیسو، اتنی زیادہ ثواب تھیسی، اللہ کوں او عبادت تہاݙی پسند ہوسی۔ میکوں امید ہے اے ڳالھیں تساں سݨیاں ہوسن غور دے نال۔ اینجھاں ڳالھیں ساکوں چس کائنی ݙیندیاں۔ اساݙے دل، اساݙے دماغ کجھ ٻیا چاہندن، کجھ ٻیا۔ میں تہاکوں اوندا ثبوت ݙینداں۔ میں ݙیہدا پیا ہمی رپورٹ، سرچ رپورٹ ہے گوگل دی۔ گوگل جیڑھا ہے سرچ انجن ہے، تہاکوں پتہ ہوسی پیا گوگل کیا بلا ہے۔ اوندی رپورٹ ہے کہ 2023 دے وچ پاکستانی سب کنے زیادہ کیا سرچ کریندے رہ ڳن۔ انہیں ݙسائے 20 جیڑھے ہن نا چیزاں سرچ کیتیاں ڳن، انہیں دی ہک لسٹ جاری کیتی نے۔ ہݨ تہاݙے وہم گمان وچ ہے کت کوں سرچ کیتا ہوسن سب کنے زیادہ؟ گیس کرو۔ نہیں پتہ؟ میں تہاکوں ݙسینداں۔ پہلے نمبر دے اتے پاکستان نے 2023 دے وچ گوگل دے اتے سرچ کیتے حریم شاہ کوں۔ ݙوجھے نمبر دے اتے گوگل دے اتے پاکستان نے سرچ کیتے علیزہ سحر کوں۔ حریم شاہ دا پہلا نمبر، علیزہ سحر دا ݙوجھا نمبر۔ انہیں کشمیر فتح کیتے؟ انہیں دیاں ملک دے واسطے کیا خدمات ہن؟ انہیں تریمتیں کیتا کیا ہے جو انہیں کوں سب کنے زیادہ سال 2023 دے وچ گوگل دے اتے سرچ کیتا ڳئے؟ اے تساں آپ بہتر سمجھ سڳدو کہ انہیں کوں کیوں سرچ کیتا ڳئے۔ اور اے انڈیکیشنز ہوندن، اے اشاریے ہوندن اساݙے ذہن دے۔ ہݨ پوری دنیا کوں پتہ لڳ ڳیا ہوسی کہ پاکستانی کیا ݙیکھݨ پئے چاہندے ہن 2023 دے وچ۔ اچھا، ولا اساں کھپدوں کہ یار اساں ویڈیو چنڳیاں بݨیندوں، ساݙیاں ویڈیو ݙیہدے نہیں وے۔ اے یار، جیڑھا کجھ لوگ ݙیکھݨ چاہندن ساݙے، او کجھ ٻیا ہے۔ او سودا ہی اساں کنے کائے نہیں، وکسی کتھوں میرا خان۔ ویڈیو تہاکوں آئی ہووے پسند، اینکوں چا کریسو لائک، چینل وکھری ڳالھ کوں چا کرو سبسکرائب، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، ولا ملسوں کل ہک نویں وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، خدا کٹھے ہوں انشاءاللہ۔ اللہ حافظ۔